السلام علیکم. امیدوارم که بیخیشم جور باشین انشاءالله. امروز دا کویتا دا پاکستان دای محرم امروز عاشورای ما از قصد خواندم پیش قبرستان. امروز دا پس پشت ما قبرستانه اگرچه منظره شهر بسیار خوب شه. اینی امروز که ما ششتم دیگه انتر روست مورتاب دو مفتی بچی شاک وائٹ ہاؤس را امور کی سید رضا جوړ کړه ابدالي وزیر اعلی منشي آیتی پروگرام داره نقل ازی جایرم منم ما امروز شمور گفته بودم که در ماه محرم از 600 تا 1000 بچه در نشه در سیگریت در چپکاری مختام شیعات میگره بعض دوستا کار شمدد مفتینا از گاه نشه یو ترنیه ما دوستا یک بلوک شی از ما ناراضه مگه که تو چرا ما قصه زندان افغانستان قصه اغوا یا اختطاف رو پیش نموگریم ور پیش مگرم سر صبح دوباره شروع اما ما زوالم شمار گفتم چون که وہ یک قصه تاریخی ہے وہ باید ما بلیزو وہ غور فکر کده بگم اما آدم کی مر برده دمنا تمام شی زنده ہے یا غزوری شی زنده ہے یا ما بگم که دروغ بنیشی نگم تاریخ کی هسته بس مر معاف نمونه امروز دو طورا دا یاد میں یک حدیث پیغمبر مگر سه چیز ازیاد شمناره ما ازو خاطر امروز پیش قبرستان هم دم اول مگر یک آدم کی بلے تو احسان منا وہ ازیاد تو نرا احسان او نیکی رمگا او خوبی رمگا کہ تو دا ایواز ازو یگو چیز توقع نکنی که لیکن انسان اتر نیکی کنی کہ تو ازو بدلہ امید نہ داشته باشه مگا اگر یک انسان بلے تو احسان کت اما احسان اس کو ازیاد تو نہ رہا چیزی میرے معاشرہ خرابی پیدا مشاہد کر رہا ہو اگر انسان کی احسان کت وہ بیزار مشاہد دوبارہ کدیگو بلے گو کس دیگا احسان نہ کدیگو کس دیگا خوبی نہ مگا قدوزت قدم چیز کار دویم مگا نصیحت ازیاد شمو نہ رہا ایگو کس کی نصیحت بنا ازیاد شمو نہ رہا چرا اندازہ کن شمو اگر پیچی وکیل بورن از وکیل کو مشورہ بے خائن وکیل پیسہ میں رہنا یک آدم کی شمور نصیحت بنا او دل چی مو سزا او شمورا از خوب و بد آگاہ منا او سر شمور خلاص منا کہ خوب چیا بد چیا کدم کار رکنو کدم کار نکو ازی خاطر اگر ای نصیحت ہم ازیاد طرف تو آدم دوبارہ گبائی خوبی گو کسی دیگر نشان نہ ملا بعض میں نے معاشرہ یک رای اصلاح گم مشا یک رای اصلاح کم مشا ازی خاطر مگر نصیحت کی گو قسمنا او باید ازیاد شمونا را سیمنا گب کہ از خاطر زما امروز یعنی جی پیش قبرستان ہم دو سیمنا گب یعنی ہے کہ مرگ ازیاد شمنا را ہمیں سے چیز رکھی مگا ازیاد شمنا را مرگ ازیاد شمونا را خیرو کہ ما کیمرے خونو درو نشود درنے میں تنم چوچے کہو گا چند نیا بسیار خوشنمائی رام ہو رہا بسیار دل ادم را خوش ہونا بسیار مزہ ملے دیگه مرگ گفته ازیاد شبو نره اینالی قوبا دوستا این سه چیز سه وصیت رکی پروردگار پیغمبر کدا کہ گواہی پیغمبر مود نام حدیث یاد منی امی سے چیز اگر زیاد انسان نره زندگی انسان زندگی شخصی شی و سوسائٹی خود چی معاشرہ جامعہ خود چی بسیار اسلام شا د زندگی انسان ایگو غلطی نہ منا ایگو اشتباہ نہ منا ایگو ظلم نہ منا گناہ صغیرہ کبیرہ یک شولا کر کنا چرا کی ہر کس مفہمہ کی انجام مردو ہے وہ مردو رم شبو خبر درین وقت کی انسان دری دنیا زامت مقصد دروغ مگا رشوت مقرار کار منا یوالی مال یتیم را مقرار دیگرور بازی میں دا بیوار بازی میں دا پیسہ شی مقرار دیگرور بازی میں دا پیسہ شی مقرار وقت کی ممرہ دا پیسہ دا جائش ممنا ای گو کفن تا امروز کس
وشنا که د کفن جیب داشته باشه. لہذا امی سیدنا گفتار حضرت پیغمبر قنجرشم بخاطر ازی گفتم که امروز عاشورای گفتم اول حدیث بگم باز روز عاشورا باین یک دفعه دا شاو پس را توخ کنی دمی دا شاو که تیر شده مو چی یاد گرفته مو از خانه برمشی که مو امام بارا موری مو دا خاندو موری امیالی هم چیزی که بروری قد موترسیکل خود رو همینجی رسیده این همینجی بیگاه این همینجی تمام چی درو اینجی چکر میزده ما شما را خوش ندارم که نشان بدم روی زناره نشو نمیدم لیکن تمام چی همینجی رسیده و تر رشا اونجی پیش که بخصار نکن اینجی ما معلومات کدوم ازگاه معلومات کدوم امی چند روزی محرم بچه اینجی ما بیگاه این تا دور شمور نشو میدم اولا بیزی وائٹ ہاؤس اولا بیزی ساختمان سفید بلڈنگ سفید انمی جماعه 4 بجے روز انمی جماعه تا صبح انمی جن آئس مکشن ہیروئن مکشن چرس مکشن انمی پورا منطقہ چرس بوئی ملیا السلام علیکم والوال شم بخیر صحت شم خوبا انمی پورا منطقہ مگا 4 بجے تا صبح چرس بوئی ملیا او روز ایک مرتکہ ہم دا بچے خورازین جی پیدا کدا لغت کوئی کدا چپلا کوئی کدا بردا انجی دوستا کی منی منا ایگو کس کہ ما منی منا کی انجی چرس نقشن یکشی بابی خوبتا نہ گفتا کہ ما چرس نقشن مو چکر رفتا دی ایک مرتکہ مات بلے مقار شد مور نمیلا کہ انجی بیشی وہ ہم دا انجی گفتا ایگو مرتکہ گفتا بیرار ما زمانہ بدلیش دا گا زمان بچائز مور ایگو کلان چپلاق مزد مو مرفتی دیس چی ما چوم کدی کہ صدقے تو شنم خوب کدے کہ بچے مرخ چپلاق زدے وہ کار چپ کدو نیشتے یا لگو تو بھائی بچے تو انمی جی ماں نیشمنا چی نشمنا ما خبر ندارم تو بیا توخ شاو بیا توخی شاو تا صبح بچے تو انیج دراز پورتا ہوا دیگائی شکت گوشے چی ڈانس منا چی کارا منا مگر بچے اس تو انمی جی بیوش پورتا ہوا بچے تو انمی جی ماں نشمنا نہ بچے اس بار نشن نمنا بس آلی ورکی باور دل جی کنا امی نشیا بسیار دروغ گویا مستدہ خانہ مورا اتر گبا مگنا و یک گب یہ نہیں ہے کہ اول قما شمور گفتہ بدم کی دمائی محرم اولاتارا دکترو را بچی چارا تمام را وش شمور سنچ باشا کینا دا کجا مورا چیز کار منا قدس کی توبال بشا گبی مفت دیگا نا پیغمبر گفتہ کہ اگر آدم کی شمور نصیحت نام نصیحت را گوش کی ازیاد شمور نہ رہا مگر شمور دغب چنین نا ما امروز ازی خاطر مگم کمی دا شاوی محرم را شمور چی حاصل کدین از کربلا چی یاد گرفتے ہیں از واقع کربلا چی یاد گرفتے ہیں امام حسین علیہ السلام مگا وہ مردم اگر مسلمان نین کم از کم آزادہ خوبشن آیا شما مفہمین آزادگی چیزا 150 سال قریب مشا غلامن خود کو پیرا امام حسین مگن خواہ دکتروی جوان شمور تمام روز طالبو برکہ دا ربا سودا من سرگم مبرا بس کجے شما پیرا امام حسین کجے شما پیروی امام حسین خدا محمد شما دا پیروی امام حسین بی بی زینب امام حسین زندہ کت ہمی شما بو کجے شما وقت بی بی زینب علیہ خدا کردار شما کردار بی بی زینب علیہ پیشن کده بر مشن بری محرم شاہ دکاندارا از محرم پیش آزرگو کی مور صفا مگا باجی محرم کا پیشن آ گیا کلاہائی سیاہی مختلف گلدوزیاں ہے گلکاریاں ہے خصوصاً بلدے محرم آیا شمو واقعاً شمو کمی قص پٹکا منین ایگوی شو مستی پیروی بی بی زینب رمشنا سن اگر بی بی زینب نمو بود آیا کربلا مومن امروز اگر بی بی زینب نمو بود امروز کس کربلا را خبر بود کہ کربلا چیز کار شده شمو خاتونو یک دفعه دا جاگه خطوخ کن کدم شم پیروی بی بی زینب امید شمو دا شاوی محرم کہ اس خانہ برش دین تو تا کدی کی مو مورد امام بارا انہیں جم دین چرس کچ دین نا انالے میں انمین جی چیر راشت وقتن انمی آیا امام حسین شمور گفتا بورین چرس بکشن امام حسین گفتا بورین ہیروئن بکشن امام حسین گفتا بورین آئس بک نشے آئس کرن آیا شمو خبر درین ہور چی شخصیت بود دمین قصے کربلا ہور یک انسان بود کہ دفوج یزید بود
لیکن از بس کی شعور شبال بود، از بس کی فهمیدگی شبال بود. هر لشکر یزید را لقد د لشکر امام حسین ما. آیا شما هم شعور دارین که خودن چون تصمیم بگیرین بدیره، لکن خود به خود بغیر نصیحت یگو کس بدون از اینکه شما رو کس بگه اینی خوبه اینی بده، اما کس عقل دارین که بدیره لکن باید خوبی، اما کس عقل دارین خوبی رو خودن چون بفهمین. از خانه بر میشین که ما در جلوس عاشورا مری ما اینی چرس میشین. چی کرامات دارین شما؟ داشاو چی یاد گرفتین؟ همین داشاو محرم مولایو کی اینا لی بگم بس خاری مولایو ما سر و جان خود زدن برای شما چی گفا گفتن که اینی تر اخلاق، اینی طرح انسانیت، اینی طرح بد اخلاقی، اینی طرح کارای بد، اینی رقم شراب خوردو، اینی رقم چرس کشیدو، اینی رقم نشه کدو، اینی رقم بلیت شما چی تاثیر کده. امام حسین علیه السلام مگفت که عربی گفتد هل من ناصر ینصرنا، آیا ایگو کس هسته امی مقاومت که ما در مقابل یزید کدم، امی مقاومت ادامه بیده، امی رو جاری بیله. دا شاوی محرم یعنی محرم دا شاو تیر شد چیز یاد گرفتین از امام حسین، امو چیز که یاد گرفتین امو رو باین بگین نه دمی دا شاو غیر آوارگردی گو چیز دیگه شما یاد گرفتین که احسان چه دبله امام حسین منین. امی مادر پدر دا کجایا که هیچ خبر نداره که اولاتا دا کجایا. اون روزا ما شما رو گفتم که بسیار زیاد احتیاط کن، اولاتا کل توخ کن این اولاتا دا کجا مورا من جاگه توخ کن. امی دا شاو شما چیز یاد گرفتین، امی خس کی ملایو جان کند، امی خس کی دیگرو گفت، امی خس کی پیغامه امام حسین بود. امام حسین گفت از ما بعد خلاف ظلم میں استادگی را کی جاری میله، امی تر که ما خلاف ظلم ایسته شدم. در افغانستان دار روز هزار محله صدها دختر را بال قدمو برا طالبو د ایران د عربا سودانه ازرگور کالا کاروبار کدو نمیله، ازرگور ازرگی گفتو نمیله، ازرگور محرم برگزار کدو نمیله، مراسم مذهبی نمیله. بس شمور شیعه چیزین، شمور شیعه کجاین، بلده کجا گریانین، بلده دیگرو گریانین، بلده دیگرو نالین. فقط امی دا شاو را فقط چور دین، امی دا شاو شما چیز یاد گرفتین از محرم. اینال تا دو ماه دیگر از دیست شما کس خنده نمیتنه، از دیست شما کس بازار رفته نمیتنه، سودا خریده نمیتنه که محرمه. لیکن شما امی دا شاو شی خالی امی دا شاو که بسیار د زور شور محرم برگزار بشه، امین شما چیز یاد گرفتین. آیا متر که امام حسین گفتد که کل ارض کربلا و کل یوم عاشورا، یعنی هر روز روز مقاومت، روز مبارزه، روز جد و جهاد و هر سرزمین سرزمین مبارزه، سرزمین جد و جهاد، سرزمین مقاومت. آیا شما خبر دارین این مقاومت چیزه، مبارزه چیزه، جد و جهاد چیزه، خلاف یزید استشهاد چیزه. از روزی که دین سیاست گٹ شده، اثر دین کمزور شده و مردم از دین بیخی بیزار شده. سلامت بشین تمام شما. خدا شما رو نگاه کنه، خدا اولادای شما رو درای نیک هدایت کنه، خدا شما رو توفیق بده که چیم خو بلی اولادای خشته بشین که اولادای شما قد غلط آدمات توبال نشنه، در غلط جایا نره، پیسه را غلط جای خرج نکنه. تشکر. سلامت بشین. خدا در روزی بیخی شما در روزیش برکت بده.